آرو ڇا پئي ڪرين؟ مان بور ٿي ٿيان. پڙهائي ڪر نه پڙهائي. ها منهنجي پڙهائي ته ٿي وئي. ته ساهيڙين توکي ٻاهر کيلي اچ وڃ ٿوري دير. منهنجي ساهيڙيون ته ڀائي ڀيڻ ۾ بزي آهن. اڇا ته آرٽ اينڊ ڪرافٽ ڪر ٿوري دير. مان آرٽ اينڊ ڪرافٽ ڪري بور ٿي وئي آهيان. سهيڙيون نٿي کيلندي ٻاهر ائين؟ ها سڀ سهيڙيون ڀاء ڀيڻ ۾ بزي آهن. مان ڪنهن سان گڏ کيلان؟ منهنجو نه ڪوئي ڀاء نه ڪوئي ڀيڻ، مان بور ٿي ٿي وڃان. اڇا ته تون به ڀڳوان کي پرارٿنا ڪر ڪي توکي به ڀاء يا ڀيڻ ڏيندئي. ٺيڪ آ مما. جهوليلال سائين مون کي به جلدي سان ڀاء يا ڀيڻ ڏيجو. ٿوري ٽائيم کان پوء. ڪتي ڪيوٽ پرنسيس آ، تاشي جيسي پرنسيس آ. هي ڏس فون آگي سي ڳالهائي. هي ڏس ريڊ ڪلر پينسل. هي ڏس پينسل. ڇا لاء پيو واريس هن کي؟ آروهي آروهي ڇا لاء پيو واريس ڏيس نه منهنجي پروجيڪٽ تي ويڊيو ڪئي آ. ته ڇا تون ڪجهه ڪري ٿي ڏيس هن کي سامان؟ ڇا نٿي پريشان ڪريس؟ مان ڪانه ٿي ڪران کي پريشان. آروهي ڇا ٿيو سست ويٺي آهين چپ چپ ڪري ويٺي آهين؟ اما هاڻ ته مون کي پيار ڪانه ٿا ڪيو. توکي ڪير چيو اسان توکان پيار ڪانه ٿا ڪيون؟ اما توهان ٿوري سڄو ڏينهن دڙڪا ٿا ڏيو. ڪيڏي مهل دڙڪا ڏنا توکي اسان؟ اما پاپا به مون کي پيار ڪانه ٿو ڪري. ڪير چيو توکي اسان توکان پيار ڪانه ٿا ڪيون؟ پاپا منهنجو سڄو ڏينهن ٿو دڙڪا ٿو ڏي. اڇا توکي پيار اڇا مان توکي تاشو جي چڪر ۾ دڙڪا ڏنا تڏهن ٿي چئين تون. تاشو ننڍي آهي نه اڃا، اها ڪٿي ڪرندي يا ڪجهه لڳندس ته پريشان پاڻ ٿينداسين. تون اڇي سٺي طرح سان ڌيان رکندي ته صحيح آهي نه، ان لاء توکي اسان دڙڪا ڏيندا آهيون. باقي ائين ڪجهه ڪانهي ڪي تو اسان سان پيار ڪانه ڪندا آهيون. اسان جيترو تاشو کي پيار ڪندا آهيون اوترو ئي توکي پيار ڪندا آهيون. ٺيڪ آ مما. نيڪسٽ ٽائيم ڪڏهن به ائين نه سوچيندينء نه. ها مما. پڪ؟ پڪ. ٺيڪ آ نه؟ ٺيڪ آ. ائين ڪجهه ڪانه ٿيندو آ، سڀني کي برابر پيار ڪندا آهن پپا ممي. ٺيڪ آ؟ ٺيڪ آ. اوڪي. توهان به ڪڏهن نه سوچجو ڪي ممي ڀائي ڀيڻ اچڻ سان ممي پاپا اسان کي گهٽ پيار ڪندا آهن. پيار ته اوترو ئي رهندو آهي. اسان جي ويڊيو ٺاهڻ جو پرپس اهو ئي آهي ڪي ٻئي ٻار جي اچڻ سان پيار ڪڏهن به گهٽ ڪانه ٿيندو آهي، پيار هميشه اوترو ئي رهندو آهي. جئي جهوليلال.